توپان راضی اس با حکمت عمران خان راضی حضرت ظاہر سو باطل با اس توپان راضی ہو حضرت ظاہر سو باطل با اس توپان راضی اس با حکمت عمران خان راضی دا غریبانو لے ڈر دا مظلومانو لے ڈر دا غریبانو لے ڈر دا مظلومانو لے ڈر دا ملنگانو لے ڈر ملہم پاٹے با دا زخمیانو دا غزوان راضی اس با حکمت عمران خان راضی حضرت ظاہر سو باطل با اس توپان راضی حضر ظاہر شو پا باطل با اس توپان راضی اس با حکمت دا عمران خان راضی ورلا اٹھو نا ورکی ٹول ورلا زلو نا ورکی ورلا اٹھو نا ورکی ٹول ورلا زلو نا ورکی کا قربانی پکی ہم پی سر نا ورکی ہے پادے چمن میں دا خیستا گول دا بستان راضی اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی منگ بھائی قدر کو دا پختنو لیڈر دے ہے دا غیرت منو خلقو دا ننگیالو لیڈر دے دا ذلت دا عوام دا چوریالو لیڈر دے یا قربان قربان شمتی پا منگا گران راضی اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی دا چانا نیاری گی دیر بہادر دیکھنا یار یو باطل مونچی لاؤ دا میزائل لیکھنا اے دا ظالمانو خلقو دا ارزائل لیکن ہر یو پرغا والا موسیٰ پا ہر میدان راضی اس با حکمت دا عمران خان راضی ہر یو پرغا والا موسیٰ پا ہر میدان راضی اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی توری تیاری دی ملکی دا ظلم شپی دی ملکی یہ چاکی انصاب نشت دے او دا معاملی دی ملکی او زاما پا خیال سچی دا حالی اس امکان راضی اس با حکمت دا عمران خان راضی راضی بکنا اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی دے بہادر لیڈر دے او دے نامور لیڈر دے یہ باہر میدان سے با اخکار دنور لیڈر دے یہ گیداران تختی ازمر ہے پدی میدان راضی حکمت عمران خان راضی گیداران تختی ازمر ہے پدی میدان راضی اس با حکمت عمران خان راضی وزیر اللہ پرویز خٹک اللہ یہ مخشر ٹول اکڑ لپاکا عرضے ختم کر اشوات عرضے ختم کر اشوات یہ عرضے ختم کر اشوات یہ پکانا موئی ممتڑی زیادت منان راضی اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی اس با حکمت دا عمران خان راضی مونگل راغلی مشران اللہ ایتا مرمانا پا مونگا گرانا زمونگا سلمان تی قربانا نواب علی صاحب دا نور محمد صاحب سبحت اللہ صاحب یہ اُس بار کیوں کہ زمان سرمال بھی قربان راضی اولا اُس بار
حکمت عمران خان راضی اوس به حکمت عمران خان راضی اوس به حکمت عمران خان راضی مونږ سجی چوکی لانا ایش مبارک بخشانا قربانی وکڑا نشانا بادشاہ سردار صاحب پدری امین صاحب شاہد حسین صاحب بادشاہ نصف صاحب سیبدا نور دیڑ کسانا یہ نامی ناراضی قربان یہ بشراکت میں پالتے دلیل یا قیام راضی اس با حکمت عمران خان راضی اس با حکمت عمران خان راضی وخاص سید ملنگا اخفل شیر لوایا ایسو خود قدر نکی تیپ ملوایا یہ دستا پسر دینا منو بباران راضی ہو اس با حکمت عمران خان راضی اس با حکمت عمران خان راضی اس پلاہ